يار ڪهڙي ڪم سان پيو وڃان؟ الائي ڪهڙي ڪم سان پيو وڃان، ڪم ئي وسري ويو. هل ڇڏينس ڀلا ٻي چڪر ڀلا. السلام عليڪم. اڙي ٽر هتان ٽر. ڇو مسلمان ناهين ڇا سلام جو جواب ئي نٿو ڏين؟ هجون نه هجون ٽر هتان. هيڏي منهن ڪري مون کي ڳالهاء ته مان به توکي ڏسان نه. اڙي تنهنجو اهو منهن وڻي ئي ڪونه ٿو، هيڏي مان منهن ڪونه ڪندم. ڇا ٿيو آ منهنجي منهن کي؟ من معشوق ته لڳو پيو آ، سهڻو سيبتو آن، الائي ڇا ٿيو آ توکي؟ اڙي اهڙو منهن منهنجو هجي نه ته مان پنهنجي مائٽن تي ڪيس ڪري ڇڏيان. اهڙو منهن هجي ته مائٽن تي ڪيس ڪيان؟ انهي منهن ڪو غلط ڪم ڪيو آ الائي ڇا؟ بابا الله جي مهرباني آ ٻه اکيون، نڪ، وات، گول منهن، سهڻو سيبتو چنڊ جو ٽڪرو لڳو پيو آ ته به چئي ٿو اهو منهن نٿو وڻي الائي ڇا ٿيو آ توکي؟ بابا مٿي ۾ سور نه وجهه، ٽر هتان مان ايڏي منهن ڪونه ڪندم، تنهنجي شڪل مون کي پسند ناهي. يار مون ڇا ڪيو آ، ڪو ڏوهه به ته ڪونه ڪيو اٿم نه، ڪا غلطي ڪئي هجيم ته کڻي ائين ڪرين نه مون سان. اڙي با ڇتو ڇو ٿو ڪرين هروڀرو منهنجي هٿان مري نه پئين، ٽر هتان. ڇتو ڪتو هئين ڇا جو ڇتو ٿيندين، ماڻهو به ڇتو ڪونه ٿيندو آ، ها اٺ به ڪڏهن ڪڏهن ڇتا ٿيندا آهن، قد به وڏو اٿئي متان اٺ واري شيء اچي وئي هجئي. يار هي لڳي ٿو ته ٻڌندو ئي ڪونه منهنجي ڳالهه، مون کي ئي وڃڻو پوندو، تون ڪونه ويندين مون کي خبر آ. ٻڌ ته منهنجي ڳالهه ته ٻڌ، ائين وڃڻو پوندو وڃڻو پوندو، مون ڏي نهار ٿورو ته خبر پئي نه. لڳي ٿو ٻڌندو ئي ڪونه، وڃان ٿو مان. مار پئيس ڪا، ڄڻ مان هن جو مڱيتو هان جو ٻوٿ پرتي ڪري ٿو ڳالهائي. ها ائين اسان وٽ هوندو آ. مڱيتو جڏهن مڱيتيء جي سامهون ايندو آ ته هوء سر هڪڙي ڦيرائيندي آ. شاديء کان پوء ته ٻوٿ ٻوٿ سان مليا پيا هوندا آهن. هڻيس کڏ ۾ اسان ڀلا ڪاڏي پيا وڃون. ڪهڙيون حڪومت جون ڳالهيون ٿو پڇين، لاچار ٿئي ڇا؟ بابا حڪومت ڄاڻي ته انهن جا نمائندا ڄاڻن، اسان جو ڇا وڃي؟ وري اهو نڀاڳو بيٺو آ ڇا هتي؟ مار پويس، جڏي وڃان ٿو اڳيان اها ڪني شڪل کنيو بيٺو ئي بيٺو آ. هيڏانهن ٽپي وڃي ته پوء مان وڃان ڀت ڏي منهن ٿو ڪري بيهان. اڃا نڀاڳو بيٺو آ ڇا؟ ڀت کي چڪر هڻندين ڇا؟ ڇا ٿو کائين؟ مٽي ٻٽي ننڍڙا ٻار کائيندا آهن، تون وري پڪي ڀت کي چڪ ٿو هڻين، سمجهه ۾ نه اچي، بک لڳي اٿس الائي. لڳي ٿو تون موچڙن کي گهري ٿو وٺين، جيڏي وڃان ٿو اها منحوس شڪل کنيو اڳيان بيٺو آهين. مان ته پوء پنهنجي ڪم سان پيو وڃان نه، مون کي ڪهڙي خبر تون هيڏانهن ٿو اچين. ڇو ٿو گهرين موچڙا ڇو ٿو وٺين، مان چوين ٿو مري پوندين منهنجي هٿان. ابا الله جي پٽ تي بيٺو آهيان، ڪو توهان جي گهر ۾ ته ڪونه بيٺو آهيان جو چڙي ٿو ڳالهائين. لڳي ٿو توکي موچڙا لڳندا تڏهن سڌرندين. توکي جهلان ٿو نه ته اها ڪني شڪل مون کان پري ڪر. مڙي پوندو ته مڙي پوندو. آئينده لاء جي اها شڪل کڻي آئين نه ته مان ٻڌايان ٿو انهي کان وڌيڪ موچڙا هڻندو سانء. هي ڪهڙو ظلم لڳو پيو آ، غريبن کي خامخواه به ٿا ماڻهو مارين ته به سرڪار جي ڪن تي جون نٿي چري جو کڻي اهو نهاري ته اڪيلا غريب ڪٽجن به ٿا ڪا همراهي ڪرايون. مان به ريس ڏي ٿو وڃان نه دانهن ٿو ڏيان ٿو ريس تنهنجي علائقي ۾ ماڻهو اسان کي هروڀرو موچڙا ٿا هڻن. پٽ پوء خبر پوندئي ريس مان وڃان ٿو ريس ڏي. اڙي رو نه، رو نه، رڳو اچڻ ڏيس مون وٽ، تون هيڏانهن ٿي بيهه، هيڏانهن ٿي بيهه. اڙي هتي ويهه، هتي ويهه. ڇڏيس. ڇوڙي اهڙو تون معتبر ٿيندو وتين ٿو غريبن سان وڙهندو. ها وڙهنداسين نه. هن جي شڪل مون کي پسند نه آهي انهيء ڪري پادر ٺوڪيامانس. مطلب توکي ڪنهن جي شڪل نه وڻي ته ان کي تون ماريندين؟ ماريندوسانس ڇو؟ پوء توکي شڪل ان جي نٿي وڻي تون ان کي نه ڏس. نه ته ڏسانس پر جتان ٿو لنگهان اتان لعنتي سامهون بيٺو آ. سڀاڻي مان وڏيرو توکي نه وڻان ته معنيٰ تون مون سان به وڙهندين. جوتا هڻندوسانء اهڙي سڄي ڳوٺ جي سامهون. اڙي هي ڪري ڇا ٿو؟ اڙي اڃا ڏسيس ٿو. ها ڏسانس ٿو. اڙي وٺيس. ورتومانس. چپ ڪيو ڇو بيٺو آهين؟ ڇا ڪيانس؟ هلي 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 هلي. جي. هي وٺي هيئن ڪرجس، هيئن ڪرجس. وٺيس. ته پهرين ٻڌئين ها ته مان کل لاهي ڇڏيانس ها. ها ها پوء هاڻي ڀلا ريس جهلئي ٿو ڇا؟ چئيس ها وٺ. وٺ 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 وٺ. مان ٻڌايان ٿو موالي گهٽ ڪونه ڪندوسانء موالي.